استاد جي ڳجهارت جي ڀڃي آ نه ها سائين. وري سائين ڇيلي سان ماني ساڳو بادشاهه جي هوٽل تي ٿيندي سائين. يار الاهي ڏينهن ٿيا آهن ڇيلي کائيندي به. سي آ ڇيلو کائڻ ۾ مزو به ڏيندو پر ڳجهارت کي ڀڃ پوء کوڙ مانيون. هل سائين پڙهو ڳجهارت نونهن چوٽي جو هيئن زور لائينداسونس. سائين ڳجهارت چوي ٿي. ها سائين. مون توسان گهر جي ڪئي پر تنهنجي نالي کي نالو آ هاڻي ڳول ڳول ته خبر پئي. واه سائين واه مون توسان گهر جي ڪئي. مون توسان گهر جي ڪئي پر تنهنجي نالي کي نالو آ. پر تنهنجي نالي کي نالو آ. واه جي سکڙي آ گهر جي ڪئي. گهر جي سائين صفائي ڪئي. بچي. ڪا سٿرائي ڪئي. سائين بچي. گهر جي ڪا ڦريو ڪا ڦوڪارو ڪو ڇٽڪار ڪئي گهر جي. بچي. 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 گهر جي ڪئي. گهر جي ڪا ٻوهاري ڪئي سائين. بچي. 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 گهر جي ڪئي. گهر جي ڪا رڌ ڪا پچا ڪئي. سائين بچي. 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 واه سائين واه گهر جي ڪئي. ڪا ڀت گهر جي، ڪا سائين ويلڻ، ڪا اکري گهر جي. بچي. اهي به شيون گهر جون آهن نه. بلڪل گهر جون آهن بلڪل. سائين ڪا ڪاٺي گهر جي. بچي. ڪا ڇپر، ڪا ڇانو، ڪا ٿوڻي گهر جي. بچي. گهر جي ڪا هيلپ، ڪا مدد، ڪا سر گهر جي. واه سائين واه بچي. اڃا بچي. اڃا بچي سائين. مون توسان گهر جي ڪئي پر. مون توسان گهر جي ڪئي پر تنهنجي نالي کي نالو آ. پر تنهنجي نالي کي نالو آ. نالي کي نالو سائين ائين غلام نٿو چئي. بچي. غلامي ڪئي. بچي. نالو نالي کي نالو آ. واه سائين واه نالو نالو ڪو اعتبار اختيار ناهي. بچي. نالو شرافت ناهي. سائين بچي بچي. نالو ڪو سچل ناهي سچائي ڪئي. بچي. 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 نالو ڪو مست ڪو گهوٽ ڪو علم ناهي سائين. سائين بچي بچي. علم به ناهي. ناهي. نالي نالي کي نالو آ. مون توسان گهر جي ڪئي پر تنهنجي نالي کي نالو آ سائين. پر تنهنجي نالي کي نالو آ. واه سگهڙ واه واه سگهڙ تنهنجي نالي کي نالو آ. نالو سائين ڇا ٿي چئي. سائين گلاب نه ٿي چئي گلڻ نه ٿي چئي. بچي. اوزل اقبال نه ٿي چئي. بچي. سائين مدد نه ٿي چئي گهڻي مدد ڪئي. سائين بچي بچي. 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 سائين اهي ته نالو نه ٿي چوي ته نالو سائين ڪو رحيم رحمان نه ٿي چويس. سائين بچي. نالو بخش نه ٿي چويس بخش. بچي بچي. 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 نالو من ڪو محب نه ٿي چويس. سائين بچي بچي. اڃا به بچي. اڃا بچي. وڃ ڀڻا جا پٽ نالي کي نالو آ تنهنجي نالي کي نالو آ نالو اعتبار به نه ٿي چئي عاشق نه ٿي چئي. نه ٿي چئي. سائين معشوق نه ٿي چويس. بچي. اڃا بچي. بچي. نالو مبارڪ نه ٿي چئيس. بچي. نالو نالو اڃا بچيس ٿي. اڃا بچيس. نالو دلدار نه ٿي چويس ڦوٽو نه ٿي چئيس. بچي. اڃا بچي. اڃا بچي. ٽوهه نه ٿي چويس. بچي. نالو سائين ڇا ٿي چويس نالو ڪو بصر نه ٿي چويس. بچي سائين بچي. گهر ۾ بصر به استعمال ٿيندو آ. بلڪل بلڪل سائين نالو به آهي نالو به آهي. نالو به آهي نالو مرچون نه ٿي چويس مرچ. سائين بچي بچي. اڃا بچي. اڃا بچي. نالو گيدڙو نه ٿي چويس. سائين بچي بچي. پتاشو نه ٿي چويس. بچي بچي. الله واسي مان نالو الڻ ڪو ولڻ ڪو رکيو نه ٿي چويس. واسي مان بچي. مون توسان گهر جي ڪئي پر تنهنجي نالي کي نالو آ. تنهنجي نالي کي نالو آ. گهر جي سائين گهڻئي ڪئي. گهر جي سائين ٿلهو نه ٿي چوي مٽي گهر جي. بچي. باهه ڪا گهر جي ڪا چلهه مارنگ گهر جي. بچي سائين بچي بچي. بچي ٿي. بچي. گهر جي ڪا ماني ڪا تنوڻ ڪا ٽوپي ڪا سائين گهر جي ڪا ڇا رلي گهر جي. بچي. ڪا سونهن سينگار گهر جي. سائين بچي بچي. ڪا در ڪا دري گهر جي ڪا ليپائي گهر جي. واه سائين واه بچي. ڪا ٿلهو ڪا حد گهر جي. واه سائين واه واه سائين واه واه سائين واه تاڙي تاڙي. ڪٿي ڀڳي سائين. سائين حد ۾ ڀڳي. حد ۾ گهر جي حد واه سائين واه. سائين ڳجهارت آهي مون توسان گهر جي ڪئي پر تنهنجي نالي کي نالو آ واه سائين سر واه. آهي عمر ماروي. عمر ماروي واه سائين واه. عمر بادشاهه جڏهن ماروي کي کڻي ويو کوهه تان وڃي پنهنجي ڪوٽن ۾ قيد ڪيائينس. هائو سائين وڏو ظلم ڪيائينس. اتي ماروي سان ڏاڍائي ڪئين تمام گهڻي سونا زيور طعام خبر اٿئي. ها سائين وڏو پوء آخر ماروي نه مڃيو نه مڃيو نه مڃيائين. واه واه. پوء هو ساڻو ٿي عمر بادشاهه ماروي کي چئي پيو مون توسان گهر جي ڪئي پر تنهنجي نالي کي نالو آ. واه واه. گهر جي آهي سائين حد. گهر جي چي مون توسان حد ڪئي ها سائين. پر تنهنجي ضمير کي سلام آ. نالو ضمير ٻيو سلام سائين. نالو ضمير ٻيو سلام. ها مون توسان حد ڪري ڇڏي پر تنهنجي صبر کي سلام سائين. واه واه يعني ڪه گهر جي حد، گهر جي حد، نالو سلام سلام ۽ جو ضمير، ضمير، ضمير جي سائين. چئي ٿي مون ته توسان گهڻئي ظلم ڪيو. ظلم ڪيو، حد ڪئي، حد، حد. وڏو معنيٰ حد معنيٰ انتها ٿي ها وئي نه انتها هڪڙي. حد ٿي وئي نه سائين. پر اتي آخر ۾ هاڻي عمر بادشاهه ٿو چئي ماروي کي. ساڻو ٿي معافي به گهري پيو نه ان کان ته مون ماروي کان. توسان حد ڪئي پر تنهنجي ضمير کي سلام سلام آ. آ سائين اها هي واه ڳجهارت. سائين واه تمام لاجواب سکڻي جن پيارا دوستو هي ڳجهارت ڏني اسان جو پيارو دوست ممتاز مولائي جن تي ڳجهارت تي شرط به رکيل هئي ڇيلي جي بلڪل پوري هاڻي ٿيندي. ڇيلو الله ڪو ايمان ڏيس ڇيلو اسان کي کارائي. انشاء الله انشاء الله ٿيندو ڳجهارت ٿي تمام ڏکي تو ڀڳي آ سائين. ڳجهارت ته بلڪل ڏکي هئي ٻيو ۽ ڳجهارت کي ڀتر آنگر ڀور ڪيوسون وڌيڪ توهان کي وڊيو سٺي لڳي ته هن اسان جي وڊيو کي لائيڪ ڪمينٽ ۽ بلڪل ڪن کان وٺي ها آسمان تي پڄايو سنڌ سلامت ساٿ سلامت.